وڊيو ڏسڻ کان پهريان اسان جي چينل کي لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن بٽڻ کي دٻايو تاڪي اسان جي وڊيو اوهان تائين پهچي سگهي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم منهنجو نالو شبانه خاصخيلي آهي مان هڪڙي ننڍڙي ڳوٺ کان آئي آهيان جيڪو منهنجو ڳوٺ تقريبن ڪينجهر ان سان ڪيٽي بندر سان لڳ ڀڳ آهي اسان جون جيڪي عورتون آهن سو تمام گهڻيون معنيٰ ڊپريشن جون ۽ پريشانيء جون معنيٰ آهن ان ۾ مختلف آهن. هينئر شڪر الحمدلله رب جا احسان آهن رب سائين جا ڪرم آهن هينئر جيڪو اڄ آهي ناري ڊي آهي پهريون ته اسان پنهنجي دل تي هٿ هڻون عوام تي جا اوڙي پاڙي تي پوء ڏوهه ڏيون پهريون پنهنجي دل تي هڻون ته اسان جڏهن نياڻي پيدا ڪندا آهيون خوشي ٿيندي آهي اسان کي قطعي ڪونه خوشي ٿيندي آهي چونداسين پٽ ڄڻيو پٽ ڄمي ها ڌي نه هجي ها اسان پيء ماء ئي پنهنجي نياڻين مان ايترو خوش نه هوندا آهيون ته اسان ٻين تي ڪهڙو ڏيون جڏهن اسان پنهنجو پيء ماء ڀائر ڀيڻون پنهنجي نياڻي کي سپورٽ ڪنداسين تڏهن معاشري ۾ ان کي عزت ملندي پر اهو مون عمومن ڏٺو آهي ته جٿي به نياڻي ڄمندي آ اتي ان جا معنيٰ پيء ماء اوڙو پاڙو معنيٰ ناراض ٿيندو آ ته نياڻي ڇو ڄئي پٽ ڄائي ها ته اسان کي ڪمائي ڏي ها پر هينئر الله جو شڪر آ دور آڳي اڳتي وڌي رهيو آ ٽيم اسان وٽ گهٽ آ منهنجي ڪهاڻي ته تمام وڏي آ پر شارٽ ڪٽ ۾ ٻڌايون ٿا ته اسان وٽ جيڪو سرسون ادارو ادارو آيو آ ماشاء الله شڪر الحمدالله اسان کي ان تمام گهڻو سپورٽ ڪيو آ تمام گهڻي اسان جي هيلپ ڪئي آ تمام مدد ڪئي آ اسان جي ابي ڏاڏي هي اسٽيٽون هي شهر هي ملڪ ڪونه ڏٺا ها جتي اسان معنيٰ هي اڄ تقريرون ڪيون پيون ۽ پنهنجي اسان ڏک جي سک جي سڀ ڳالهه ڪيون پيا اسان ۾ اهميت ئي ڪونهي اسان کي هن سنڌ حڪومت طرفان ايتري اسان جي عورتن کي همٿ ۽ اسان کي حوصلا افزائي ملي آ جيڪي اسان هن اسٽيٽن تي بيهي ڳالهايون ٿا جيڪي اسان ٽي وين ۾ ڏسندا هئاسين فونن ۾ ڏسندا هئاسين ايتري قدر هينئر اسان جون عورتون خوش آهن ان ادارن ۾ پنهنجي مدد پاڻ ڪن پيون جو انهن کي معنيٰ بنا وياج جي جيڪي رقم ملي پئي ان مان اسان جون معنيٰ تقريبن 60 اديون آهن اهي ڪاروبار پنهنجا ڪري چڪيون آهن پنهنجو گذر سفر ڪن پيون پنهنجو علاج وغيره ڪرائن پيون پنهنجي ٻچن کي بهتر مستقبل ڏين پيون پنهنجا ٻچا ٻار پڙهائن پيون ۽ پنهنجي گهر جا انهن جا حالات جيڪي آهن سو سٺا ٿي ويا آهن پنهنجي گهر وارن جي به ڪلهي ڪلهي ۾ ڏئي هاڻي هو گڏ ڪم ڪري رهيون آهن اڳ ۾ جيڪي هونديون ٻاهر وڃي هو ڪم ڪنديون ٻنيون ٻارن جا مزدوريون ڪنديون ان بنا وياج جي رقم سان هاڻي هو پنهنجي گهر ۾ ويهي سڪون سان عزت امن امان سان پنهنجي ٻچن جي تربيت بهتر ڪري رهيون آهن ۽ پنهنجي صحت جو پنهنجي گهر جو خيال ڪري رهيون آهن ۽ انهي مان ٿورو اڳتي به وڌي ويون آهن مهرباني thank you.